مخصوص سبجیکٹ ہے، میں ذکر محمد و آل محمد پیش کرݨ لڳا ہاں۔ توقع رکھداں جے آرام چ پڑھو، سارے عبادت سمجھ جائے۔ دوستان محترم، بغیر وحی دے ٻولݨ دی زبان پئی فرمیندی ہے، حسین میݙے چوں ہے تے میں حسین چوں ہاں۔ حسین منی، بڑی مشہور جئی حدیث ہے، حسین منی وانا من الحسین۔ لیکن میں آہدا رہناں، مسلماناں حدیث والے پاسے غور نہیں کیتا۔ جیڑھا مسلمان آہدے میں رسول دا کلمہ پڑھیا کہ رسول تے میری جان ہی قربان ہے، اوہا رسول جئیں توں توں جان قربان پیا کردا ہے، او پیا آہدا ہے میں ہاں وی حسین اچ۔ دوستو، حدیث دے ݙو جملے۔ پہلا جملہ ہے حسین میݙے چوں ہے، ݙوجھا جملہ ہے میں حسین چوں ہاں۔ میرے علاقے دے شریفو، پہلا جملہ ٻہوں سوکھا ہے جو حسین ݙوہترا ہے تے نبی نانا ہے، رسول دی دھی دا پتر ہے۔ اے جملہ تاں سوکھا ہے جو حسین رسول چوں ہے، لیکن جتنا پہلا سوکھا ہے، اڳلا اتنا اوکھا ہے جو رسول پیا آہدے میں ہاں وی حسین چوں۔ میں آہداں اگر اڄ 1400 سال دے بعد بندے سوچیندن کہ جتھے نبی صحابہ دے سامݨے آ کے آکھیا کہ صحابہ نہ پچھو سی، سرکار تساں کیویں حسین چوں آؤ؟ سرکار فرماندے، میری بقا ہے کلمے نال۔ جیڑھے چپ کر ڳئے ہو، جتھے کلمہ کونی، اتھے نبی کونی۔ نبی اتھائیں ہے جتھے کلمہ ہے۔ فرماندے، میری بقا ہے قیامت تک کلمے نال، جتھے کلمہ ہوسی میں ہوساں، تے قیامت تک کلمے دی بقا ہے میرے ݙوہترے حسین نال۔ دوستو، امام حسین علیہ السلام اللہ دی تخلیق دا ایہا جیہا شاہکار ہے نا۔ اگر غور کر کے ݙیکھو نا، اللہ جنہاں دا نظام بݨائے، نظام چلدا پئے، چلدا پئے۔ جے شے پیدا کر چھوڑی، چلدی پئی۔ سائنس تھوڑی جتنی ترقی کرے، میں آہدا رہناں ݙیکھا سورج کوں سیکنڈ تک روکے نہ۔ نہیں، اے نظام اس طرح ہی چلدا پئے۔ دوزخ بݨائی، جہنم بݨائی، جنہاں دی خلق کیتی، جہنم وچ بھا پئی ٻلدی۔ تے اگر توجہ میرے پاسے تے بڑے بڑے فن خوان پئے ڄلدے ہن۔ نمرود، شداد، فرعون جئے۔ لیکن جیڑھی چالو کیتی سو چالو کیتی سو۔ بڑی ذمہ داری نال گزارش پیا کردا بھائی سید علی شاہ، جتنے نبی بھیجے سو، کݙاہیں نہیں سکا جو جہنم بجھا ݙیو۔ تہاݙے نبی کوں بھیجا تے نہیں سکا جہنم بجھا ݙیو۔ علی کوں اپݨے کوٹھے چ بھیجا تے نہیں سکا جہنم بجھا ݙیو۔ بتول کوں بھیجا تے نہیں سکا جہنم بجھا ݙیو۔ حسن کوں بھیجا تے نہیں سکا جہنم بجھا ݙیو۔ قرآن میݙے سر تے رکھ، 3 شعبان جݙاں حسین آئے، ملائکہ کوں حکم ݙتا جہنم بجھا ݙیو۔ مہربانی۔ میں آہدا ملائکہ ہتھ بنھ کے نہ پچھو سی، جݙاں دی چالو کیتی ٻلدی پئی ہے۔ اڄ کوئی نویں ڳالھ ہے جو بجھا ݙیواں؟ اللہ دے، میں پیا آہداں ونڄ کے بھا ختم کر ݙیو۔ تے جیڑھے سڑدے پئے تے تہاݙے کنے پچھن کہ سینکڑاں سال جو تھی ڳئے تے بھا مٹھی نہیں تھئی، اڄ بھا بجھا کیوں ݙتی ڳئی؟ اچی آواز نال انہاں دے پاسے ݙیکھ کے آکھیا، اڄ بھا اس واسطے بجھ ڳئی جو حسین دنیا تے آ ڳیا۔ میں آہدا اس ماڈرن دور اچ ہووے نبی دا کلمہ گو تے پچھے جو حسین کون آئی؟ تہاݙے پاکستان دا ایک بہت بڑا بندہ گزرا ہے، جیکوں سیالکوٹ دی دھرتی پیدا کیتا ہے، علامہ اقبال۔ ہر بندہ ڄاݨدا ہے، پوری دنیا منیندی ہے جو پورے زمانے دا مفکر ہے۔ بھائی، مذہب اہل سنت رکھدا ہے۔ اللہ دی قسم، حسین دی شان تے شعر لکھا سی۔ اگر آکھو تاں 2 محرم کوں میں سݨا ݙیواں۔ شبیر دی شان وچ لکھا، شہادت حسین کے سر کی تفسیر اگر ہو جائے۔ او بندے میں ورگے ٻیٹھے، سمجھا رہے ونڄو کہ لفظ سر آ ڳئے۔ اے سر نہیں دوستو، اے ہے سر۔ علامہ اقبال لفظ استعمال کیتا ہے سر۔ سر دا معنی ہے راز۔ ہݨ سمجھ آسی شعر دی۔ علامہ آہدے، شہادت حسین کے سر کی اگر تفسیر ہو جائے، علامہ آہدے، پورے مسلمانوں کے لیے کعبہ روضہ شبیر ہو جائے۔ مولوی کتاباں کچھ اچ پا کے اقبال دے بوہے تے پہنچ ڳئے۔ اقبال پچھیا، کیوں آیا؟ تساں جیڑھے شعر لکھے، تہاکوں سمجھاوݨ آیا۔ تساں کہیں سمجھاؤ۔ علامہ اقبال دے متعلق بھائی سید علی شاہ، بھائی نکی نڑی دا حقہ ٻہوں چھکدا ہے۔ علامہ نڑی دے منہ تے رکھے۔ پہلے ہک مولوی کتاب گھن آوے، ݙیکھو جی کعبے دی عظمت ہے، کعبے دی عظمت ہے، کعبہ ایݙے بڑا ہے تے کعبہ ہے کہیں بڑا ہے۔ ول ݙوجھا گھن آوے، علامہ نی ٻولا۔ جیلے آخری مولوی اپݨے دلائل ݙتے نا، علامہ حقہ چھکدا رہے۔ جیلے آخری دلیل ݙے چکا ہے، توجہ میرے پاسے رکھݨی ہے، اقبال کرسی توں اٹھی کھڑے تے مولویاں دے پاسے غصے نال آہدے، مت پوچھو حسین بے زبان کتاب اوست۔ اے جیڑھیاں تساں کتاباں گھن آئے ہو نا، آہدے مت پوچھو حسین بے زبان کتابوں سے، آہدے حسین کا پوچھنا ہے تو مصطفیٰ سے پوچھو۔ دوستان محترم، حسین 3 شعبان کوں اس گھر وچ قدم رکھے جیڑھا گھر گمنام نہیں۔ اتھے جملہ آکھاں چا، بڑے دانا چہرے میرے سامݨے ٻیٹھے۔ پیو جتنا نامور ہوئے، پتر واسطے نامور بݨنا اتنا اوکھا ہے۔ جتنا پیو نامور ہوئے نا، پتر واسطے نامور، بھائی سید علی شاہ، بݨنا اوکھا ہے۔ یعنی مثال چا ݙیواں، اگر پیو ایم ایل اے بݨدا ہے نا، پتر ایم ایل اے بݨ کے نامور نہیں بݨ سڳدا۔ او تاں نامور بݨسی جو وزیر اعظم بݨ بݨے نا۔ ایم ایل اے بݨے تاں ہر کوئی آکھسی تاں یار پیو ہی بݨدا۔ پیو جتنا گمنام ہووے، ݙوجھا پہلو، پتر واسطے نامور بݨنا اتنا سوکھا ہے۔ اگر پیو کجھ نہیں بݨدا تاں پتر بی ڈی ممبر بݨ کے نامور بݨ سڳدا ہے۔ یعنی پیو جتنا نامور ہے، پتر واسطے نامور بݨنا اوکھا ہے۔ اگر جڳ دا ٻیٹھا ہے، پیو جتنا گمنام ہے، پتر واسطے نامور بݨنا سوکھا ہے۔ اگر جملے ذہن اچ آ ڳئے تاں حسین اس پیو دا پتر ہے جئیں کمال دا زینہ چھوڑا ہی کونی جتھے علی پیر نہ رکھا ہووے۔ اگر کوئی چھوڑا تاں بندہ اٹھی کے میکوں ݙسے۔ اگر اسلام والے پاسے آؤ تاں پہلا علی ہے، ایمان والے پاسے آؤ تاں او ہے جیڑھا کل ایمان ہے۔ دوستان محترم، اگر بہادری والے پاسے آؤ تاں میرے مولا میدان اچ قدم رکھدے نے، جملہ آہدن، کائنات اچ کہیں بہادر نہیں آکھا۔ علی فرمیندا ہے، میکوں کوئی چنتا نہیں جو میں موت تے آ ونڄاں یا موت میرے تے آ ونڄے۔ اگر سخاوت والا پہلو ݙیکھو، ایݙا وݙا کریم ہے جو روزے نال اشارہ ݙے۔ نماز پڑھ کے جوں دی روٹی سامݨے آئی، ہک لقمہ توڑاس۔ روایت لکھا ہے، منہ دے نیڑے آئی لقمہ۔ دروازے تے صدا آ ڳئی ہے، گھر والے، ہک جیڑھا نام اللہ روٹی ݙے۔ کون ایݙا کریم جئیں منہ دے نیڑے کھڑا ہویا لقمہ ہی منہ وچ نہیں پایا۔ روٹی تے رکھ کے دروازے تے سائل کنے گھن آئے۔ آہدے، سائل، ذات دی قسم ہے، جیندا واسطہ پایا ہی نا، اے میں تیݙی سارے توں پہلے تروڑ ٻیٹھا، ورنہ علی تروڑا ہی نہ ہووے۔ یار میکوں ݙسو، میں آکھیا، گزارش کیتی ہے، کوئی کمال نہیں جتھے علی پیر نہیں رکھا۔ ہݨ اس تے ایݙے نامور پیو واسطے اگر پتر نامور بݨے تاں کیا کرے؟ تے ناراض نہ تھیوے، کمال ہوندا ہی او جیڑھا ذاتی ہو۔ دانا بندے ٻیٹھے ہو، اس وچ کوئی کمال ہی نہیں۔ کوئی بندہ اگر کہیں قبر دا ناں چاوے نا، جو میں فلانے دا پتر ہاں، تے فلانے دا پتر ہاں۔ ساݙے مذہب دا ہک سیاݨا بندہ ہئی، او آہدا ہئی، اگر کہیں موئے ہوئے توں ناں چا کے تعارف بندہ پیا کرویندے، تاں سمجھو قبر والا زندہ ہے، اے جیڑھا 6 فٹ the کھڑا ہے، اے لاش ہے۔ جی، اس واسطے لاش ہے جو اگر اپݨے پلے کوئی شے ہوندا نا، اے قبر والے دا سہارا نہ گھنے۔ جیڑھے بندے کہیں دا سہارا گھندن نا، انہاں دے اپݨے پلے کوئی شے نہیں ہوندی۔ جیڑھے چپ کر ڳئے ہو۔ ہو سڳدا ہے M B B S doctor دا پتر ہووے تے سروں دی گولی دا ہی پتہ نہ ہووے۔ ہو سڳدا ہے مجتہد دا پتر ہووے تے سدھی قل ہو اللہ ہی نہ ہووے۔ مجتہد پیو ہے، پتر نہیں۔ کمال او ہے جیڑھا ذاتی ہے، اگر توجہ بݨ ڳئی ہے تاں میں جملہ آہداں تہاݙیاں جھولیاں اچ پینا۔ دوستان محترم، کہیں دے روضے اچ قبر بݨوا کے مریداں تے فخر کراوݨا ہور ڳل ہے۔ جو میرا پیر فلاݨے کنے ستا پئے، اے نسبتی کمال۔ لیکن 12 مربع میل کوں خاک شفاعت معلیٰ بݨا ݙیوݨا، اے ذاتی کمال دا نام ہے۔ حسین دنیا تے آ کے اپݨے آپ کوں آکھے، حسین، اے ڳل ہی کوئی نہیں جو توں پیو تے نانے دے ناں تے تعارف کراویں۔ حسین، کوئی ایہو جیہا کم کر جو پیو تے نانا ہی تیکوں داد ݙیوے۔ دوستو، حسین جیڑھا دنیا اچ کم کیتے، نہ کوئی کر سڳدا ہے، نہ کہیں کرݨا ہے۔ میں ڈانگراں نال حرمے دے سامݨے تاج رکھے شفاعت دا۔ اے جتنے نبی کھڑے ہو، اے شرطاں، کوݨ جیڑھا شفاعت والا تاج رکھے؟ لیکن شرطاں اے کہ سارے نبی پچھے ہٹ ڳئے۔ جیڑھے چپ تھئی، حسین ٻدھے تاج رکھ، چا کے آہدے، نانا سر جھکا جو میں تیرے سر تے تاج رکھداں۔ اس ویلے رسول آکھیا، شرطاں ݙٹھیاں نی حسین؟ او نانے دے پاسے ݙیکھ کے آہدے، توں تاج رکھ، شرطاں ڄاݨے تے میں ڄاݨاں۔ تاج رکھ کے شرطاں آ ڳیا، پہلی شرط ہے وطن چھوڑݨا پوسی، دستخط کر ݙتے سے۔ احرام توڑݨے پوسن، دستخط کر ݙتے سے۔ لک و دک صحرا اچ ڈیرہ لاوݨا پوسی، دستخط کر ݙتے سے۔ پاݨی بند تھی ویسی، دستخط کر ݙتے سے۔ بھرا ݙیوݨے پوسن، دستخط ہو ڳئے۔ پتر ݙیوݨے پوسن، دستخط ہو ڳئے۔ مہمان ݙیوݨے پوسن، دستخط ہو ڳئے۔ آخر تے آئی، تسا ڳلا کٹاوݨا پوسی۔ حسین دستخط کر ݙتے، اگر توجہ اچ ٻیٹھے ہو تاں ہک شرط ہے۔ اللہ دی قسم، حسین دا ہتھ رکا ہے یا ڳچڑی تے مستور دا ہتھ آئے، ہتھ نہ روک بھائی، شام لڳی ویسی۔ واہ بھائی واہ، ہتھ نہ روک بھائی، شام لڳی ویسی، دستخط کر ݙے۔ بھائی، او دستخط آلیاں شرطاں آ ڳئیاں۔ اڄ 2 محرم ہے، 2۔ تاریخی لحاظ نال، میں کتاباں دی ڳالھ پیا کرداں، تاریخ نال اڄ پیشی علی اکبر دا بابا اتھے پہنچ ڳئے جتھے بھیݨیں اڄڑیاں سن۔ گھوڑے قدم روکے، فرمایا نے مٹی چا ݙیو۔ مٹی جو ݙیکھی، او کجھ آکھس، عباس اٹھ بھلا، ساݙے سفر مکن۔ لیکن اے بزرگاں دیاں رکھیاں ہوئیاں شئیاں اس واسطے ہن، جیڑھے نویں بندے آ ونڄے، ساݙے ٻچاں کوں پتہ لڳے جو حسین وطن کیویں چھوڑا۔ اس واسطے پہلیاں مجلساں اچ امام حسین دی تیاری پڑھیندی ہے۔ میرے علاقے دے شریفو، وطن چھوڑݨا ٻہوں اوکھا ہے۔ رسول دی حدیث ہے، ہر بندے کوں وطن نال اتنا پیار ہے جتنا اوندا ایمان ہے۔ ہݨ میکوں اللہ دے ناں تے ݙسو، جیڑھے رووݨ ہے، حسین دا کتنا ایمان ہے؟ جتنا ایمان ہے، اتنا مدینے نال پیار ہے۔ بلکہ افسوس ہے، میرے رٹے ہوئے لفظ نے، میں کتاب وچ پڑھا، جیڑھے بھیݨیں دا آخری سلام کیتا، انہاں نے نامی والے کہ ٹرا ہے مقتل تے بھیݨیں دے خیمہ دے درمیان وچ رک ڳئے۔ اتنا رکا ہے، کمر تے ہتھ رکھ کے جو میری شے رکھا ہے، محفوظہ، اتھے تاں ٻہوں والا کھڑا ہے۔ ونڄ پچھا، بھیݨ آہدی کھڑا کیوں ہے؟ رووݨ لڳ جیڑھے فضہ پچھے تاں سید فرمائے، ونڄ میری بھیݨ کوں آکھ، جیڑھے اتھے پہنچا، ہک ہوا مدینے چوں گزر کے پئی آندی ہے۔ میݙے جگر کوں ٻہوں ٹھڈی لڳی ہے۔ نالے او کنے میں پچھدا رہیا جو میری وچھڑی دھی دا کیا حال ہے؟ میرے نانے دی، واہ بھائی واہ، میرے نانے دی رعایا دا کیا حال ہے؟ بھیݨ، وطن دی ہوا آئی، جس واسطے میں رک ڳیا۔ ٻہوں سوہݨا پیا وسدا ہے۔ ہر بندہ ڄاݨدے جو معاویہ رضی امیر شام اے دنیا چھوڑی ہے۔ اڄے پیو دا جنازہ گھر پیا جو یزید خط لکھا ہے۔ میں بالکل تاریخ پیا پڑھدا۔ گورنر مدینہ کوں، اے بندہ دے ناں ہی نہ تو بیعت گھن، لیکن ضروری جیڑھا حسین ابن علی ہے۔ ہو سکدا ہے عبداللہ بن عمر خوف بیعت کرے، لالچ توں بیعت کرے، عبداللہ بن زبیر دے متعلق ہی ہے، لیکن تلے لکھا حسین اس پیو دا پتر ہے، نہ حسین کہیں توں ݙردا ہے، نہ حسین دے ذہن وچ لالچ ہے۔ حسین توں بیعت ضرور گھنݨی ہے، اگر نہ کرے تو سر کٹ کے بھیج ݙے۔ دوستو، خط آئے مدینے، ولید بندہ بھیجا ہے، حسین بالکل مسجد نانے جماعت واسطے تیار ٻیٹھا ہے۔ ولید دے بندے آ کے خط ݙتے۔ میرے مولا نے خط ݙے کے فرمایا، توں ونڄ کے میں آ ویساں۔ اے ترے قدم ٹرائے تے ول آئے، سا کہ مولا، حاکم دا حکم ہے، برادری دا بندہ نال نہ ہووے۔ سید فرمایا، یار میں جو پیا آہداں میں آ ویساں۔ رووݨ جماعت مکی ڳئی۔ تے سید فرمایا، عباس اکبر، تساں گھر ول ونڄو، میں دربار وینا۔ عباس ہتھ ٻنھ کے آکھیا، میں تاں نال لڳا ہاں نا۔ سرکار فرمایا، سوہݨا نہیں، انہاں منع کیتا برادری دا بندہ نال نہ ہووے۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، میں برادری دا نہ، میں تاں تیݙا نوکر ہاں۔ سید آہدے، توں نوکر سݙویندیں، ہیں تاں میݙا بھرا نا۔ میں پیا آہداں گھر ول ونڄو، میں کلھا ویساں۔ اللہ دی قسم، حسین کلھا دربار والی ڳلی چا کیتی۔ عادت ہئی سید دی، ہر نماز دے بعد پہلے بھیݨ کنے آندا ہئی۔ رووݨ لیو، بی بی مصلے تے ٻیٹھی ہئی، جیڑھے دروازے دی آہٹ سݨیس نا، تے دروازے والے پاسے ݙٹھا تے بھرا داخل نہیں تھیا، ام محمد داخل تھئے۔ اتھاں مصلے تے ٻہہ کے پچھس، عون تہاݙا ماما؟ عون آہدے، ماما دربار پیا ویندا ہے۔ پہلا جملہ آکھس کلھا ای یا غازی نال اس؟ بڑا بھروسہ ہئی بھیݨ کوں بھرا تے۔ اس لیے انہاں آکھیا مامے ہر کہیں کوں ولا چھوڑے۔ بی بی آہدی ٻچڑا بھڄ ونڄ تے مامے کوں ہکل مار۔ ایہو کجھ آکھ جو بھیݨ دروازے تے آ ڳئی ہے۔ اوں ہکل ماری ہے، ماما! حسین دے ویندے قدم رکن، جیوں۔ ماما ساݙی ماء دروازے تے آ ڳئی ہے۔ حسین دے ویندے ہوئے قدم ولن، اندر قدم رکھس۔ تے سید آکھے، بھیݨ کیوں؟ بی بی آہدی حسین رات the time تے دربار تے کلھا۔ سید آہدے اماں جی، یقین کرو ولید میرا قاتل نہیں۔ یعنی شبیر آکھے نا میرا قاتل نہیں، جملے تے توجہ کرݨی ہے۔ اللہ دی قسم ٻولی پچھے، پہلے بھرا دی عبا نپیس، پکی مٹھ چ نپ کے وت آکھس، حسین توں تاں امام ہے، میں جو ݙری ہوئی بھیݨ۔ میرے بھرا حسن دا کیڑھا قصور ہے، بابے دا کیڑھا قصور ہے، ڳیا تاں نماز پڑھݨ واسطے ہے۔ حسین ناراض نہ تھیوے، میں کلھا نہ ونڄݨ ݙیساں۔ ہݨ جیڑھے توجہ چ ٻیٹھے ہو، جیڑھے بھیݨ نپ گھدی ہے نا عبا، حسین عام بندہ نہیں، حسین امام ہے۔ میرے مولا دے ذہن اچ 10ویں دے ݙینہہ دا منظر جو آیا ہے نا، جیڑھی اڄ کلھا ونڄݨ نہیں ݙیندی، 70 قدم دا فاصلہ ہوسی، میرے ڳل تے کھنڈا چھجر پیا چلدا ہوسی۔ اللہ ڄاݨے اسے نے کیویں برداشت کریسی۔ تاریخ لکھے میرے مولا دیوار نال کنڈ لا کے چپ کر کے کھلو ڳئے۔ یعنی حسین کھلوتا ہے تے دامن نپی رکھس۔ بھرا دے نال آپ ہی کندھ نال ٹیک لا کے کھلو ڳئی۔ ہݨ نہ بھرا ٻولیندا ہے، نہ بھیݨ ٻولیندی ہے۔ اللہ دی قسم زوجہ عباس جو کسے مقصد واسطے آئی ہے نا زینب دی حویلی تے کمرے ݙٹھے جو خالی، دروازے تے عیب محسوس تھئے۔ جیلے کول آ کے ݙٹھے عبا نپی کھڑی۔ بھیݨ ہی چپ ہے تے بھرا ہی چپ ہے۔ بس روایت لکھے بی بی ٹر کے نہیں، بھڄ کے اپݨے حجرے چ آئی۔ ݙٹھا عباس فضل کوں سینے تے سما کے نا، غازی پیار دیاں ڳالھاں پیا کردا جیویں پیو پتر نال کردے۔ بی بی وارث کوں کجھ نہیں آکھا، پواندی او ٻہہ کے جیلے فضل دی ماء رنی ہے نا، اس ویلے عباس آکھیا، فضل دی ماء، میݙی زندگی چ مٹی تے ٻہہ کے رووݨا۔ اللہ دی قسم، جیلے وارث نال ڳل کیتی اس نا، جیلے عباس آکھیا، مٹی تے ٻہہ کے کیوں ٻیٹھی روندی ہیں؟ آہدی ہے، توں پتر نال پیار کر گھن، او ڄاݨے نبھ ویسنے۔ عزادارو، جیلے نبھ ونڄݨ نواں لفظ ہے نا غازی دے کناں تے، عباس آہدے کہیں دی نبھ ویسی؟ بی بی آہدی، توں پتر نال پیار اچ مشغول ہے، حسین کݙاہیں ویندا ہے تے بھیݨ ونڄݨ نہیں ݙیندی۔ بس اتنا جلدی اٹھا جو فضل کوں نسی سنبھلا۔ غازی دے مرید ٻیٹھے ہو، اللہ دی قسم، جیلے دوڑ کے بی بی زینب دے ویہڑے چ آیا ہے نا، تے قدماں دی آٹ زینب دے کناں تے پئی ہے، جیلے ݙٹھا نا جو غازی بھائی دا ہے، میݙو ݙکھائے، ایویں دامن نپی کھڑی آئی، چھوڑ کے آہدی، ہݨ لڳا ونڄ عباس آ ڳیا ہے۔ شالا دنیا دے غم وچ نہ رو۔ عباس آ کے سڄا ہتھ حسین دے قدماں تے رکھے، کھٻا بھیݨ دے قدماں تے رکھے۔ آہدے مولا پہلے گھدی ڳئے ہوا، بھیݨ تاں نہ رنی ہونی ہے۔ بی بی آہدی عباس میں حکم پئی ݙیندی ہاں، سارے شاگرداں کوں سݙ۔ عباس ہکل ماری ہے، وسط زمانہ آئی۔ کݙے مسلم نکلے، کݙے حنفیہ نکلے، کݙے اکبر نکلے، کݙے قاسم نکلے۔ ہر دے ہتھ وچ ننگی تلوار۔ جیلے ہاشمی کٹھے تھی ڳئے نا، اس لیے بی بی آہدی حسین ہݨ بسم اللہ لڳا وا۔ جیلے قافلے دی صورت وچ حسین ٻاہر نکلے نا، پتہ نہیں کتنا پیارا۔ اندروں میری سیݨ ہکل ماری، عباس ہک دفعہ ول آ۔ بھیݨیں والے بھرا ٻیٹھے ہو، پردے دے اندر بھیݨیں ٻیٹھیاں بھراواں والیاں۔ عباس جیلے ول آ، سیݨ حکم۔ بی بی آہدی عباس تیرا قد وݙا ہے، ذرا جھکا تھی نا، میں ڳل کن اچ کرݨی ہے۔ جیلے غازی جھکا تھئے بھرا دے کن نال منہ لا کے آکھس، خیال رکھیں وسیں نہیں۔ ہتھ ٻنھ کے آہدے میں نال جو پیا وینا۔ بھائی جو کجھ میں پڑھا، جیلے دروازے تے پہنچے، ولید دا ذاتی غلام ہے، جس طرح یحییٰ لکھے کتاب ہے۔ اے دروازے تے کھڑا ہے کہ مولا حاکم دا حکم ہے، اندر کلھے آوے۔ سید وی ݙٹھے، فرمائے، عباس اکبر رک ونڄو، میں کلھا ویساں۔ جیلے سید اندر داخل تھئے، یحییٰ اندر کنڈی بند کیتی۔ اللہ دی قسم، کنڈی دی آواز تے اکبر دے چہرے دا رنگ لتھا ہے۔ جیلے میں غازی نال کھڑا ہئی نا، رخسار چم کے آہدے، چہرے دا رنگ کیوں لہہ ڳئے؟ کوئی خیبر نالوں وݙا دروازہ تاں نہیں؟ میں جو تیرے نال ہاں۔ بھائیو، جو کجھ میری تحقیق ہے، دربار وچ بندے چار ٻیٹھے ہن۔ اٹھی کے حسین دی تعظیم کیتی نے۔ سید جیلے کرسی تے ٻہہ ڳئے نا، اس ویلے ولید خط ودھائے حسین دا۔ تریجھی سطر تے لفظ بیعت آئی۔ بیعت دا لفظ پڑھ کے میرے مولا اٹھی کھڑے۔ فرمائے، ولید، اسے واسطے میکوں رات کوں سݙے؟ اے رات دی ڳل تاں نہیں۔ اتھے چٹا ݙینہہ ہووے ہا، نانے دی رعایا کٹھی ہووے ہا، تیں خط پیش کیتے ہووے ہا، میں ایندی بیعت تاں کراں جو میرے پیو دے پیو دی بیعت کیتی ہووے ہا۔ اور اتھے جیڑھا حسین جملہ آکھا ہے، اللہ دی قسم اڄ تاں غیر مسلمان دے دل تے لکھا کھڑا ہے۔ میرے مولا فرمائے، مجھ جیسا۔ اس جیسے کی بیعت نہیں کر سکتا۔ اس نے ولید آکھیا، مولا کو خط تاں پڑھو ڳیا۔ سرکار فرماندے نے، میں امام لکھیندا شام پیا، میں پڑھدا مدینے ٻیٹھا۔ اڳے میں ڄاݨدا ساریاں سطراں دھمکی ہن، لیکن ولید یاد رکھ، میں سب کجھ قربان کر سڳدا، نانے دا دین میں فاسق دے ہتھ تے نہ رکھ سڳدا۔ روایت لکھے، حسین نے ڳل کر کے ٹرݨ لڳے، نہ میں نہیں چاہندا۔ پچھوں ہک بندہ ٻیٹھا ڳیا، اشارہ کیتا ہے۔ ایہ ٹائم ہے کہ سر کٹ ڳئے۔ اس تاں سمجھا امام پچھے نہیں ݙیہدا۔ نس پتہ جتنا امام اڳے ݙیہدا ہے، پچھے ہی ݙیہدا ہے۔ جیڑھا تاریخ دا لفظ ہے نا، جیڑھے اشارہ کیتا ہے میرے مولا دے پاسے ولے۔ فرمائے، او یابن الرداکہ، او نیلی آنکھوں والی ماں کے بیٹے، توں کون ہے مدینے چ میں حسین دے قتل دا ناں چاوݨ والا؟ اللہ دی قسم ہے، لفظ قتل جو ڳیا ہے نا عباس دے کناں تے، علی دے پتر دے ݙوہے ہتھ دروازے تے آ لڳے۔ روایت لکھا ہے، اتنے جلال چ عباس اندر داخل تھئے، میرے مولا بھڄ کے ہاں نال چلائے، ݙاڑھی چم کے فرمائے، عباس، اے مدینہ ہے، اے خیبر خندق نہیں۔ اس نے ہتھ ٻنھ کے آکھیا، مولا تیرا حکم ہے، مہربانی کر، ݙو ڳالھاں چوں ہک کر، یا میکوں بندہ ݙسا جیں تیݙے قتل دا ناں چائے، تے یا وت میرا سر کٹ کے گھن ونڄ دروازے تے ݙکھڑی ہوسی۔ اللہ دی قسم، جیلے شبیر بھرا دا جلال ݙٹھا نا غازی دے مریدا، سید فرمائے، اورے آ میرا جوان علی اکبر۔ اکبر جیلے قریب آئے، حسین پتر دے کن اچ کوئی ڳل کیتی ہے۔ اکبر ٻاہرلے قدم چا کے دربار دے دروازے توں بھڄے۔ بھڄدا ݙیکھ کے عباس ہکل ماری، اکبر کیݙے ویندیں؟ اکبر پیو دو ݙٹھے۔ سید آہدے، چاچے دے کول آ کے ݙس چا۔ اکبر کول ول آئے، ایہو کجھ آکھیا، چاچا میکوں بابے فرمائے جو تیرے چاچے دا جلال ودھ ڳئے، اے جنگ دی جاہ نی، سکینہ کوں برقع پوا کے دربار دے بوہے تے گھدی آ۔ عزادارو، سکینہ دا ناں ہے یا کندھ دی ٹیک ونڄ گھدی۔ آہدے اکبر بابے کوں آکھ، جیویں مرضی آوے کر چھوڑے، سکینہ کوں دربار دے بوہے تے نہ آݨے۔ یار ہک واری آکھو، غازی آ شہر ہی اپݨا آیا۔ بھرا چا کے گھن آوے ہا، سر تے چادر دا برقع ہی ہووے ہا۔ تیری غیرت گوارا ناہی کردی، اوں ویلے کن ڳیا ہئیں جݙاں ڳل اچ ہی رسی ہس۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ہتھ اچ ہی رسی ہس تے کہیں قدم چیندی ہئی تے کہیں رکھدی ہئی۔ اوکھا جیہا بھرا کوں ٻاہر کڈھس۔ روایت دے آکھݨ دا باپ رک ویندا ہے۔ سید آہدے، رک کیوں ڳیا؟ ٹھڈا ساہ بھر کے آہدے، دروازے دے اندروں نہ کھڑی ہوسی۔ اوکھا جیہا بھرا کوں نال لا کے ڈیڈھی تے پہنچے۔ روایت دے متعلق جیلے ٹرا ہئی تے خالی ݙو بھیݨیاں۔ جیلے حسین ولے 77 پردے دار دروازے تے کھڑے۔ جیلے شبیر اندر قدم رکھے، حق بݨدا ہئی بھیݨ دا پچھیا کیوں سݙا ہے۔ لیکن روایت دے لفظ بی بی حسین نال نہیں ٻولی۔ حنفیہ آئے نہیں ٻولی، مسلم آئے نہیں ٻولی، اکبر آئے نہیں ٻولی، قاسم آئے نہیں ٻولی۔ جیلے آخر تے عباس اندر قدم رکھا ہے نا، اگر سݨدا ٻیٹھا ہے تو ٻولی وت ہی نہیں۔ کلثوم کوں آکھن، میکوں ٻلدا ہویا چراغ چا ݙے۔ جیڑھے قدردان ٻیٹھے ہو، ٻلدا ہویا چراغ غازی دے چہرے دے نیڑے گھن ڳئی ہے۔ اللہ دی قسم، رنی ہوئی اکھیں ݙیکھ کے آکھا، سمجھ ڳئی ہاں، ساݙے وسݨ دی میعاد مک ڳئی ہے۔ شالا توں دنیا دے غم وچ نہ روویں۔ بس بھرا کنے پچھس، حسین کݙاں ٹرݨا ہے؟ سید آہدے، 28 دی دیگر۔ بھائی، بعض روایتاں لکھا ہے 26 دی شام آئی جیلے دربار ڳئے، بعض لکھا ہے 25 دی شام آئی۔ چلو تساں 25 دی شام ڳݨ گھنو، 25 دی رات تے 25 دا ݙینہہ، 26 دی رات تے 26 دا ݙینہہ، 27 دی رات تے 27 دا ݙینہہ، 28 دی رات تے 28 دی دیگر، میں انگلیاں تے پیا ڳݨدا، لیکن قرآن گھندا میرے سر تے، میں اکھیں نال پڑھے۔ اسے وقفے وچ حسین 72 دفعہ نانے دی قبر تے آئے۔ تے قبر نال ٻہہ کے آہدا، نانا میں ٹریا وینا۔ ہائے ہائے، نانا تیری امت میکوں نہیں رہݨ ݙیندی۔ حسین ہک ایسا جملہ آہدا جو قبر کمب ویندی ہے۔ قبر تے ہتھ رکھ کے آہدا، نانا میرا تاں خیال ہے جو اکبر کوں سہرا تیری قبر دے پوادھیوں آ ونڄے۔ لیکن نانا تیری امت دا جیڑھا خیال ہے، میں اکبر کوں سہرا نہ پا سڳدا۔ روایتاں ملدا ہے 71 دفعہ نانے نال ٻہہ کے ڳالھاں کیتیاں۔ ہݨ میں تہاݙے کنے پچھداں جو 72ویں کیڑھلے آیا ہے؟ اللہ دی قسم، اسے ویلے آئے، اندر داخل تھی تے قبر نال ٻیٹھا نہیں، مینوں ݙکھائے۔ پوادھیوں آ کے سلام کر کے کمر تے ہتھ چا رکھیس۔ تے آہدے، نانا اڳے 71 دفعہ ٻہندا رہیا۔ ہݨ ٻہوݨ the time کوئی نہیں جو تیریاں ݙوہتریاں اٹھاں تے پئیاں چڑھدیاں۔ تیری ہک دعوت ݙیوݨ آیا، 10 محرم تک آرام نال قبر اچ ستا رہویں۔ نانا 10ویں آڑے کربلا لڳا ویں، نانا تیں 70 چکر لوایا عید آلی ݙیہاڑ میکوں۔ لیکن آ کے ݙیکھیں میرے کتنے چکر ہن، کہیں ویلے میرے ہتھاں تے اکبر دی لاش ہوسی، کہیں ویلے قاسم دے ٹکڑے ہوسن، کہیں عباس ٹکڑے ہوسن۔ قبر اچوں آواز آئی، حسین توں ٹردا پئیں، نانا نال ہوسی۔ مشہور بندہ حسین دا نانے دی قبر نال۔ روایت لکھا جیڑھا ݙوجھا بندہ کیتس نا، ماء دی قبر تے کیتس۔ جتنے دفعہ نانے کنے آئے، ماء دی قبر تے ڳیا ہے۔ لیکن عزادارو، جݙاں آخری وار ڳیا ہے نا، میرے مولا دی 56.5 سال عمر ہے۔ اللہ دی قسم، آخری ویلے جنت البقیع جیلے ماء دی قبر نظر آئی سی نا، حسین ایویں بھڄا جیویں ٻچہ ماء دو بھڄدے۔ آ کے قبر نال لیٹ ڳئے، مینوں ݙکھائے تے سڄا ہتھ قبر تے رکھیا تے اماں مجبوری آئی جو تیݙیاں دھیاں نال گھدی وینداں۔ ہائے ہائے، اماں مجبوری آئی، تیݙیاں نونہاں نال پئیاں ویندیاں۔ اماں میرا لمبا سفر ہے۔ اماں یاد ہی ہر پاسوں سرائیاں بھر رکھدیاں۔ اماں دعا کرے، ماء دی دعا دا بڑا اثر ہے۔ ایہو دعا منگے، اللہ میری پوری اتارے۔ اے ساری ڳالھاں ماء نال لیٹ کے کیتیاں۔ بس اٹھی کھڑے، ہݨ مینوں ݙکھائے۔ اللہ دی قسم، روایت وچ ملدا ہے، جیویں نمازی رکوع وچ ویندا ہے، جھک کے ݙوہیں ہتھ ماء دی قبر تے رکھیس، سڄی ݙٹھس تے کھٻی، اڳے ݙٹھس تے پچھے۔ بس قبر تے ویکھ کے آہدا ہے، اماں جیڑھی ڳالھ ہݨ تیرے نال پیا کردا ہاں، اڄے تاں نہ میں بھیݨ زینب نال کیتی ہے، نہ میں پڳ دے وارث نال کیتی ہے، لیکن توں ماء جو ہیں، تیکوں ݙسݨ آیا، میں جیندا مدینے کوئی نہیں۔ اس ویلے قبر ہلی ہے تے قبر اچوں آواز آئی، جتھے توں ہوسیں ماء نال ہوسی آ۔ حسین تیری منزل تاں کربلا مک ونڄݨی ہے، میں تاں شام دے بازاراں چ ہی رلݨا ہے۔ بھلا ہووے یار، بھلا ہووے۔ دوستان محترم، ݙوجھا وداع ماء نال کیتا، تریجھا وداع حسین بھرا دی قبر تے کیتا ہے۔ اور 56.5 سال وچ پہلا موقع ہے حسن دی قبر تے ہتھ رکھیا کہ غریب بھرا ملݨ آئے۔ اس نے قبر ہلی ہے تے قبر چوں آہدے، غریب کیوں پیا سݙویندا ہے؟ قبر تے ہتھ رکھیا تے جیندی زینب جئی بھیݨ ٻاہر پئی آندی ہووے، او بھرا امیر نہیں رہندا، بھرا غریب تھی ویندے۔ میرے حق دعا کریں، تیرے قاتل میں توں بیعت منگدن۔ اے ترائے وداعے میں ݙسے۔ لیکن دوستان محترم، چوتھا وداع جیڑھا ہے حسین کیتا ہے نا، او روایت لکھے نانی ام سلمہ نال کیتا۔ جیلے پردے دار سامان ٻنھݨ لڳے نا، تے بیبیاں رونیاں۔ اس نے پچھا، میرا حسین کتھے؟ ہر بی بی ݙسا جو قبراں تے ڳیا ہے۔ آہدی جݙاں ولے میرے کنے بھیڄا ہے۔ شبیر اندر قدم رکھے تے بیبیاں ݙسا نانی سݙیندی نے۔ نانی دے حجرے چ آئے، نانی میرا سلام۔ بچڑا میرا ہی سلام، حسین ٻاہر نہ میرے نال۔ ہاں، حکم کرو نانی۔ بی بی آہدی حسین سفر نواں ہے۔ سیدہ آہدی نانی محترمہ منع نہ کرو، میں ضرور ونڄݨا ہے۔ بس ݙاڑھی چم کے آکھا، ہر پاسے ونڄیں، عراق نہ ونڄیں۔ شبیر آہدے ونڄݨا ضرور ہے تے میں ونڄݨا ہی عراق ہے۔ اس نے ٻڈو یا بہنا، ہائے او میݙا مسافر بچڑا۔ شبیر آہدے نانی مسافر کر کے رووݨ کیوں لڳ ڳیا؟ حسین دے پاسے ݙیکھ کے آہدی، حسین میں تیری نانی ہاں، میں تیرے نانے دا حرم ہاں۔ اگر عراق ونڄݨا ہے تاں میں منت کردی ہاں، میکوں نال گھدی ونڄ۔ سیدہ آہدی نانی جیڑھی لسٹ میں اڄ عباس تے لکھوائی ہے نا، اے یوم میثاق دی بݨی ہوئی ہے۔ تہاݙا ناں کوئی نہیں، میں کھڑ نہ سڳدا۔ سنی شیعہ روایت لکھی ہے، ترائے دفعہ بی بی آکھے، جیڑھی تریجھی دفعہ آکھے شبیر آہدے نانی میں نال نہ کھڑ سڳدا۔ لیکن اگر آکھو تاں اپݨی منزل دے آخری ترائے سین تہاکوں ݙکھوینداں۔ اس نے آکھا حسین میکوں ݙکھا۔ شبیر ݙو انگلیاں کھڑیاں کیتیاں۔ اللہ دی قسم ہے، جیلے بی بی ام سلمہ ݙٹھا ہے نا، اشارہ کیتا، حسین ہتھ ہٹا۔ سیدہ آہدی نانی کے ݙٹھے؟ او آکھے، حسین میں ݙٹھے، ٻہوں سارے ٻال ہن، خالی جام ہتھاں چائی ٻیٹھے۔ کہیں دے منہ تریہہ توں کھلے ہوئے ہن، کہیں دے بند ہن، الاطش الاطش دی آواز ہے۔ تے بی بی آہدی، حسین حیرانگی دی ڳالھ ہے، دریا تاں نال پیا وہندا ہے۔ اے کون ٻال ہن؟ حسین آہدے، نانی اے میرے یتیم ہن۔ بھلا ہووی یار، بھلا ہووی، شالا دنیا دے غم وچ نہ روویں۔ جیلے حسین ݙوجھا سین ݙکھائے نا، میں اکھیں نال پڑھے، بی بی ام سلمہ دی چیخ نکلی۔ اڄ امامت دا واسطہ وت سین میکوں نہ ݙکھاویں۔ سیدہ آہدی نانی کے ݙٹھے؟ رو کے آہدی، حسین میں ݙٹھا ہک ٻڈھڑا جوان جئی لاش چائی آندا ہے۔ کہیں سڄے لڑھدا ہے، کہیں کھٻے لڑھدا ہے، تے لوک ہسدے ودے ہن۔ اے کون ہے جیندے نال لاش چواوݨ والی کوئی نہیں؟ اس ویلے سیدہ آکھے، نانی غور نال ݙیکھ، میرا اکبر مارا ڳیا ہے۔ میں بھیݨیں کوں ملاوݨ گھدی آناں۔ تریجھا سین جیڑھا حسین ݙکھائے نا، اللہ دی قسم کتاباں لکھے، بی بی غش کر ڳئی۔ حسین پاݨی چھڑکائے، پردے داراں تلیاں ملیاں۔ جیلے افاقہ تھئے تے شبیر پچھے، نانی کے ݙٹھے؟ آہدے، حسین میں ݙٹھے کوئی ٻڈھڑا جھکی جاہ تے ٻیٹھے۔ کوئی تیر مریندا ہے، کوئی تلوار مریندا ہے، کوئی پتھر مریندا ہے، کوئی نیزہ مریندا ہے، معافی ݙیوائے۔ ام سلمہ آہدی ہے، میں ݙٹھا لوگ سوٹیاں ودے مریندن۔ حسین تے ریت لوگ ودے سٹیندن۔ تھوڑے جیہے فاصلے تے کوئی بیبیاں کھڑیاں ہن، جیڑھیاں منتاں پئیاں کردیاں ہن۔ تے حسین، جیڑھی ڳل میݙے جگر کوں کھا ڳئی ہے نا، 4 سال دی ٻچی ہے، لوگاں دے اڳوں ہتھ ٻدھی ٻیٹھی ہے۔ اس ویلے شبیر آکھے، نانی، اے میں ہاں، میری دھی سکینہ ہے، میرے قاتلاں دے اڳوں ہتھ ٻدھی ٻیٹھی ہے، جے نہ مارو میرا بابا ہکا رہا۔ واہ بھائی واہ۔ اللہ تہاݙی عبادت قبول کرے۔ دوستان محترم، اے میں چوتھا ودعہ پڑھا ہے۔ مظلوم دے ودعے جیڑھے نے او چھی ہن۔ عزادارو، جیڑھا پنجواں ودعہ حسین کیتا ہے نا، اے 7 سال دی یتیم دھی نال کیتا ہے۔ اللہ تہاݙیاں دھیاں دے پردے سلامت رکھے۔ 28 دی فجر دی دھی دے حجرے چ آ ٻیٹھے۔ دھی کوں چا کے جھولی ٻلہایا، بیمار ہئی۔ کتاب لکھے، ݙو سوٹیاں تے ٹردی ہئی۔ جھولی چ ٻلہا کے سر چم کے آکھا، سوہرا دعا کریں۔ میں سفر پیا وینا۔ میں پیو توں ݙٹھا سی۔ بابا دین دا معاملہ ہوسی۔ سید آہدے ہا۔ لیکن بابا میں دھی تیری ہک منت کردی ہاں، کلھا نہ ونڄیں۔ چاچے عباس کوں نال گھدی ونڄیں۔ میرے اکبر کوں نال گھدی ونڄیں۔ بابا ہاشمی سارے نال کھڑے، تیرا جڳ دشمن ہے۔ بابا ولیں جلدی جو بیماری نشانی موت ہے۔ بابا میں بیمار ہاں، جلدی ولیں۔ شبیر چپ کر کے دھی دیاں ڳالھاں سݨدا رہے۔ وت پیو در ݙے کے ہتھ ودھا کے ݙاڑھی تے گھن ڳئی۔ تے آہدی، بابا ٹرسیں کیلھے؟ میں بھل نہ ڳیا۔ سید آہدے دیگر ویلے۔ آہدی، بابا وت کوئی کنیز بھیڄیں، میں سوٹیاں دی ٹیک تے ٹر آساں۔ سید آہدے توں بیمار ہیں تے میں تیکوں ملݨ لڳا آساں۔ آہدی، نہیں بابا، میرا ہک مقصد ہور ہے، سمجھݨ والا واسطے۔ سید آہدے کیڑھا مقصد ہے؟ آہدی، بابا جیلے توں ٻاہر نکلیں نا، میرا ہتھ نپ کے بھیݨ زینب دے ہتھ تے رکھی ونڄیں۔ اوکوں پارت ݙیویں جو میری بیمار دھی دا خیال رکھے۔ اس ویلے شبیر فرمائے، ٻچڑا زینب تاں نال پئی ویندی ہے۔ اللہ دی قسم، بیماری بھل ڳئی، جھولی جو دھرک چا مارس۔ تے آہدی، بابا اوہی پئی ویندی ہے جیڑھی نانے دے روضے تے راتی ویندی ہے۔ سید آہدے جے نہ گھن ونڄاں تاں مقصد مکمل نہیں۔ اے بابا کیڑھیاں کیڑھیاں نال پئی ویندی ہے؟ اس ویلے شبیر ہکا جملہ دھی کوں آکھے، ٻچڑا تیں حویلی چ کلھا رہوݨا ہے۔ تے اوندے پاسے ݙیکھ کے آہدی، اچھا بابا تیں نبیاں دے بھار چائے ہوئے۔ ایندا مطلب ہے جو وچھوڑا میرے حق چ لکھ چھوڑے۔ بابا دعا کر نبھا چھوڑیساں۔ لیکن بابا ہک منت رہ، دیگر جیلے ٻاہروں اٹھ ٻاہویں، میں دروازے دے اندروں ٻہہ سڳدی ہاں؟ سید آہدے کیوں ٻاہسیں؟ آہدی ویلکھ چوں ݙیکھساں جیڑھیاں اوکھیاں ٹردیاں، ݙیکھو اٹھاں تے کیویں چڑھدیاں۔ بھائی 28 دے ݙینہہ گزر ڳئے تے دیگر آ ڳئی ہے۔ سید فرمایا، ٻاہر دروازے تے اٹھ ٻلہا تے اندر اعلان کر، جنہاں دا ناں ہے او ٻال چا کے ٻاہر لڳی آوے۔ قیامت آئی خیر آباد آلیو، آباد آلے ہکل ݙتی ہے نا، غریب آہدے برقعے سنبھالو، جندرے مارو تے ٻالاں کوں چاؤ۔ اللہ دی قسم کتاب والے کئی اتنیاں اچیاں رنیاں زہرا دیاں نونہاں تے دھیاں جو فلک شگاف ویݨ بلند تھی ڳئے۔ ہر ہک بی بی the ہک ویݨ آئی، نانا اساں ٹریاں ویندیاں۔ نانا اوکھے سفر ہن، دعا کریں۔ جیڑھی بی بی آندی ہے شورا دا سلام کر کے نا، آکھیا ہاں چابی ہے۔ میری سیݨ آکھیا میں کوئی دروازے کھولݨے تاں کوئی نہیں۔ پردے دار مجبور تھی کے چادر دے کونے تے چابی چا رکھیا، سر تے بوسہ ݙے کے اٹھ تے چڑھ ونڄیا۔ جیلے سوار تھی ڳئی تاں سید پچھیا، عباس کیوں دیر کیتی ہے؟ آہدے مولا ہک مستور ہے جیندا ناں ہے، اڄاں تک اٹھ تے نہیں چڑھی۔ مولا پچھے، کون ہے؟ تہاݙا پیارا حرم ہے۔ میرے مولا ٹر کے ارباب دے حجرے تے اوہے تے اندر قیامت دا نمونہ ہے۔ اڄے توں آہدے جو شیعہ سنی روندے۔ 18 ݙینہاں دا پتر ہاں نال ہے۔ ہائے او مجبوری۔ 3.5 سال دی دھی انگل نال ہے۔ اندروں مکان دا طواف کر کے ودی آہدی، اللہ ٻیلی ہووی او زہرا دا گھر۔ میرے مولا دروازے تے کھلو کے آکھیا، ارباب میریاں بھیݨیں چڑھیاں کھڑیاں۔ وارث دی ہکل سݨ کے پتر کوں زمین تے چا سمایس۔ دھی توں ہتھ چھڑا کے مولا دے قدماں تے ہتھ رکھس۔ تے ہتھ ٻنھ کے آہدی، امام، میکوں ہکا ڳل، دروازے توں ٻال کون ہے جیڑھا چپ کر کے ٻیٹھے؟ سید آہدے، نی سنڄاتا جیکوں 7 سال پالا اوہا ٻیٹھی۔ آہدی، مولا واجہ دھی مر ویسی یا میں مر ویساں، تیاری رک ویسی آ۔ سید آہدے، توں دروازہ بند کر، چابی میکوں ݙے۔ میں تیرے گزرݨ دا سبب بݨینداں۔ جیلے میں اشارہ کراں، میری کنڈ دا اولا گھن کے گزر ونڄیں۔ میرے سئیں دروازہ بند کیتا، چابی حسین جیب وچ پائی۔ دھی دے پاسے سید ٹر آئے۔ میں کݙاہیں نہیں آکھیا لوکاں بابا دھیاں انہیں آلی جے کنال کیتی ونڄے۔ بھائیو، حسین دی دھی آئی، پیو کوں آندا ݙیکھ کے تعظیماً اٹھی کھڑی، آہدی کھڑی، بسم اللہ، جتھے پیر ہووے اتھائیں خیر ہووے۔ بابا، جیڑھی مشن واسطے پئے ویندے، انشاءاللہ مکمل تھی ونڄے۔ میرے مولا دھی کنے آ کے دھی دے سر تے منہ رکھے۔ بوسے ݙیندے کھڑے، اشارہ کیتا جو ٹائم ہے، گزر ونڄ۔ جیلے کنڈ دا اولا گھن کے رباب محمل تے سوار تھئی ہے نا، حسین دھی دے سر توں منہ چائے تے فرمانے، صغریٰ ٻچڑا ݙیکھ، میݙو ݙیکھ۔ ایویں ݙٹھس، ٻچڑا روندی کیوں ٻیٹھی ہے؟ آواز آندی ہے، بابا، اے جیڑھیاں محملاں تے چڑھ ڳئے نے، پچھ میکوں چابیاں کیوں ݙتیاں نے؟ بابا، میں دروازے کھولݨے تاں کوئی نہیں۔ اس نے غریب آہدا ہے کہ ناراض ہیں چابیاں تے ہک تاں میں چائی ودا۔ پتہ نہیں کیڑھا بندہ برداشت کریسی۔ آہدی، بابا، توں وی ݙے چا۔ میرے مولا جیب وچوں کڈھ کے جیلے چابی ہتھ تے رکھی ہے نا، اے چابی لائی موت دا پیغام آئی۔ اللہ دی قسم، چابی توں ݙیکھ کے لفظ آکھاں چا، پیو دے پاسے ݙیکھ کے ٹھڈا ساہ بھر کے آکھا، اوہی ٹر ڳئی ہے۔ شبیر آہدے، ہاں ٹر ڳئی ہے۔ میرے مولا فرماندے، جیلے میں آکھیا نا ٹر ڳئی ہے، او سر آلی چادر سنبھلݨ لڳ ڳئی۔ میں پچھیا، ٻچڑا کݙے ویندی ہے؟ آہدی، بابا او ڄاݨے، نہیں ملی کو بڑی سکی ماں تاں لائی نا۔ بابا میݙا تاں حق بݨدا ہے ونڄ کے مل آواں، اللہ ڄاݨے تساں ولو میں جیواں یا نہ جیواں۔ بھلا ہووے یار۔ بھائی قیامت آئی جیلے اکبر دی بھیݨ ٻاہر نکلی ہے نا، تے پہلے پہلے محمل تے ݙٹھا جو علی دیاں ݙوہیں دھیاں ٻیٹھیاں ہن۔ ایہو کجھ آکھا، جتھے ہووو پردے سلامت ہونے۔ ݙوجھے محمل تے ݙٹھا تاں لیلیٰ ٻیٹھی ہئی، جملہ آکھ چھوڑاں۔ لیلیٰ توں ݙیکھ کے آکھا، ساݙا خیر نال پتر پرناویں۔ ہائے ہائے۔ تے جیلے رباب والے پاسے ٹری ہے نا، زہرا دی نونہہ دا ہور وس تاں نہیں لڳا۔ جلدی نال جھولی چوں پتر کوں ٻاہر کڈھس۔ آہدی، سکینہ بھرا ڄاݨی توں ڄاݨو، ݙیکھ تاں سہی اکبر دی بھیݨ میکوں ملݨ پئی آ۔ بی بی آہدی، عباس ہورے میکوں دھی چا ݙے۔ جیلے عباس چا کے ماں نال محمل اچ ٻلہائی ہے نا، بس ڳل اچ ٻانہہ پا کے آکھا، اماں توڑے مل کے تے ٹری ہویا۔ اماں میں تیکوں اے تاں نہ آکھاں جو میکوں نال گھدی ونڄ۔ اماں میکوں پتہ ہئی میں یتیم ہاں۔ وت آپ اندازہ کر، توں میری زبانی سݨ کے بے تحاشا پیا رونا ہے۔ اللہ ڄاݨے کتنے ویݨ بلند تھئے۔ اس ویلے سید دی ہکل آئی، اکبر ونڈے دی بھیݨ، محمل توں آپ لہا۔ اے بزرگاں دا جملہ، جیڑھے قبراں سم ڳئے۔ او فرمائندے، اکبر کول آ کے نہیں آکھیا جو لہا۔ محمل دے پاوے نال متھا لا کے نا، جیلے اکبر دی رووݨ دی ہچکی نکلی ہے نا، تے ݙٹھا جو اکبر پیا روندا ہے، ماں دے ڳل چوں ٻانہاں کڈھ گھدیاں، اکبر دے ڳل اچ پا کے آکھس، کس میکوں پئی لڳدی۔ بھائیو، بھرا دے ڳل اچ ٻانہاں، جیلے قاری قرآن دا قرآن ہاں نال ہوتا ہے نا، اکبر سینے نال لائی آندا ہے۔ جیلے دروازے دے اندر اکبر قدم رکھا ہے نا، بھرا دے پاسے ݙیکھ کے آکھے، جے چائے تے لہاویں اتھے جتھے میں آکھاں۔ اکبر آہدے نانے دے روضے تے نہیں، اکبر اتھے نہیں، اپݨے حجرے چ نہیں۔ اکبر آہدے کتھے لہاواں؟ آہدی او حویلی دے کونے چ، جیڑھا بندہ ہݨ تائیں نہیں رونا۔ جیکوں محرم وچ رووݨ نہ آوے، سائیں توں معافی منگی کرو۔ حویلی دے کونے چ درداں ماری ہݨ لہاواں چا؟ ہاں اکبر لہا چا۔ زمین تے لتھی، تر تر بھرا دو ݙیکھ کے آکھس، اٻاہلا ݙاڈھا ہے، ہک لالا تے تھئی ٻہہ۔ اکبر سامݨے ٻہہ ڳئے، ݙس درداں ماری۔ اکبر دے پاسے ݙیکھ کے آہدی، بابا شادی کری تے کرݨ ݙیویں۔ اعتراض نہ کریں جو میری بھیݨ نال کوئی نہیں۔ سہرا پاوی تے پاوݨ ݙیویں۔ اے ݙو ڳالھاں کر کے چپ کر ڳئی ہے۔ ݙیہداں کتنے قدردان ٻیٹھے ہو۔ اکبر آہدے ݙو ڳالھاں کیتے نی، چپ کیوں کر ڳئی ہے؟ نماݨی اکھیں بھرا دے پاسے ݙیکھ کے آہدی، آکھیں تاں میں پلو ٻنھاں چا۔ اکبر آہدے ٻنھ درداں ماری، اللہ ڄاݨے میرا پلو تاں کیویں ٻنھی بݨائے۔ رووݨے او جیلے اپݨے دامن کوں اکبر دی ابا نال ڳنڈھ ݙتیس نا، اکبر آہدے تے ساوݨ تاں پورا کر چھوڑے۔ تے بھیݨیں جݙاں ہی پلو ٻدھن بھراواں توں انعام منگدیاں۔ میں زینب دا ہی پتر تے حسین دا ہی پتر۔ ݙس ٹردے ویلے تیکوں کے شے ݙیواں؟ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی، اکبر ہک دفعہ زمین توں اٹھی نا، میں پلو چھڑاوی منگدی ہاں۔ اکبر اٹھی کھڑے، بندے حیران تھی ڳئے ہو تساں۔ اللہ دی قسم، اکبر اٹھی کھڑے، تے آہدے کے شے ݙیواں؟ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی، پہلے تے جتیاں لہا چا۔ اکبر جیلے جتیاں لہائیاں نا، تے آہدے درداں ماری جتیاں کیوں لہائیاں نے؟ آہدی پلو ٻنھاوی او کجھ نہیں، اس زمین تے میکوں پیروں واݨا ٹر کے ݙکھا۔ اکبر آہدے جیلے میں ٹرݨا شروع کیتا، میں حیران تھی ڳیا جو کیوں ودی ٹر ویندی ہے۔ لیکن میں ول کے ݙٹھا، میرے پیر کجیندی ودی ہے۔ تے میں آکھیا، کے پئی کریندی ہے؟ رو کے آکھا، جیوݨ دا بندوبست پئی کریندی ہاں۔ تیرا ہجر مجبور کریسی، میں ایندے قدم ݙیکھ کے جیندی رہساں۔ بھلا ہونے یار، بھلا ہونے۔ وت آپ اندازہ کر، توں ٹھاہیں مار کے رووݨ لڳ ڳئے۔ اللہ دی قسم، چھوہر اے ڳل کیتی، اکبر مٹی تے ٻہہ ڳئے۔ اکبر جیلے ویݨ کیتا نا، ہائے او میری قسمت۔ بھڄ کے بھرا دے ڳل اچ ٻانہہ چا پائی۔ جیلے بھیݨ بھرا اچے روندن نا، اس ویلے عباس آکھے، مولا تیاری رک ڳئی ہے۔ حویلی جھاتی مار، یا دھی مر ویسی یا پتر مر ویسی۔ اٻاہلے قدم چا کے میرے مولا آئے، صغریٰ حوصلہ کر۔ دھی تے پتر دیاں ٻانہاں ڳل اچوں کڈھیاں نے۔ صغریٰ ساݙی دیر پئی تھیندی۔ بھرا دی لاہندی ݙاڑھی چم کے آکھس، ٹر ونڄ۔ اکبر ٹر پئے تے بھرا دی کنڈ ݙیہدی رہی۔ اکبر دروازے تے جلے موڑ ولے، ٻیٹھی مٹی تے آئی۔ ہݨ حویلی اچ ہک پیو بچ ڳئے تے ہک دھی ہے۔ اللہ دی قسم، جیویں مٹی تے ٻیٹھے تے حسین کمر تے ہتھ رکھی کھڑے ہن نا۔ سید کمر تے ہتھ چا کے متھے تے رکھ کے آکھیا، صغریٰ، اللہ حافظ۔ تڑپ کے مٹی تے اٹھے۔ بابا دروازہ ݙیڈھی تائیں میں نال آساں۔ حسین دھی کوں چا گھدے، پیو دے ڳل اچ ٻانہہ چا پائیس۔ اللہ دی قسم، حسین ٹردا آندا تے آہدی ہے، بابا، بابا سفر رات کوں کریں۔ بابا تیرے نال ٻہوں وݙیاں پردے داراں۔ بابا پاݨی توں پرے دیرہ نہ لاویں، تیرے نال نکے ٻال ہن۔ اللہ اکبر۔ بابا ہر منزل تے چاچے غازی کوں آکھیں جو پہرا ݙیسی۔ پتہ نہیں کون ٻیٹھا سݨدا ہے۔ حسین چپ کر کے سݨدا ہے، جیلے دروازہ ݙیڈھی آئے نا، اس ویلے سید آکھے، ٻچڑا لہہ۔ آہدی بابا لہندی ہاں، ہکے ڳل دا جواب ݙے۔ امامت دا واسطہ ہی، ولسیں کݙاں؟ میں کݙاں نہیں آکھیا جو آکھو فلاݨا میری قبر تے لاوے تے فلاݨا۔ جیلے آکھیا نا ولسیں کݙاں؟ اس ویلے شبیر آکھیا، میکوں رڄ کے ݙیکھ گھن، میں جیندا کوئی نہیں ولݨا۔ دھی آلے ٻیٹھے ہو، پیو دے ڳل اچ ٻانہاں پکیاں چا گھدی۔